السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HK TV 70۔ تے اڄ اساں ویندے پیوں صادق آباد ٻانہہ ݙکھاوݨ، کیونکہ ہݨ صادق آباد ویسوں تے پتہ لڳسے کہ ٻانہہ لڳ ڳئی ہے یا کینھی لڳی، ایندا اتھائیں ونڄ۔ کل میں اپݨے محسن، اپݨے پیارا بھرا، کچے دا سردار، سردار اسماعیل خان صاحب کوں میں فون کیتا ہم کہ سردار صاحب، کل جیڑھا ہے آپاں ٻانہہ ݙکھاوݨ صادق آباد ڄلݨے۔ تے اوں آکھیا ٹھیک ہے، حاضر سئیں، سویرے آپاں کٹھے ڄلسوں۔ تے اسماعیل خان صاحب دا تہہ دل توں اساں شکریہ وی ادا کریندوں کہ اساں ناچیز کوں ٹائم ݙتے نے تے اساکوں گھن ڳن صادق آباد، ساݙی ٻانہہ ݙکھاوݨ ویندے پن۔ تے اڄ ساݙا پیارا بھرا، ساݙا سوہݨا تے مٹھڑا بھرا اسماعیل خان صاحب، اے ساݙے کٹھے ٻیٹھن۔ ایندے ٻہوں ٻہوں شکریہ، اساں جتنا شکریہ ادا کروں گھٹ ہے۔ تے پچھوں ساݙے نال ٻیٹھے ساݙا چاچا ملوک صاحب، گوپانگ صاحب، او وی ساݙے نال ہن۔ تے او وی آکھے جو بھئی اینکوں وی کٹھے گھن چلسوں۔ اوݙوں ساݙا ٻیٹھے ڈاکٹر امتیاز علی سولنگی صاحب، ٻیٹھا پچھی تے لکا ہے، لیکن کھلدا ٻہوں زیادہ ٻیٹھے۔ تے اے وی ساݙے نال ہوندن، کیونکہ انہیں کوں ساݙی زیادہ پرواہ ہے، کیونکہ ساݙا بھرا جو تھیا، تے سارے بھراویں دی جتنا شکریہ ادا کروں گھٹ ہے۔ لیکن اساں اپݨے تہہ دل توں HK TV 70 دے طرفوں سردار اسماعیل خان صاحب دا تہہ دل توں شکریہ ادا کریسوں کہ اپݨے قیمتی وقت وچوں اڄ وقت کڈھ تے آئن۔ تے ہݨ اساں واپس ویندے پیوں، ماشاءاللہ ٹھیک لڳ ڳئی ہے۔ تے ہݨ اساں واپس آندے پئے سے۔ تے تساں بھرا دعا کرو جو انشاءاللہ میں جلدی صحت یاب تھیواں۔ تے انہیں بھراویں تمام دا ٻہوں شکریہ جیڑھے ساݙے کٹھے کٹھے ودن تے جیڑھے پچھݨ آندے کھڑن، ساریں دی مہربانی۔